اسلام آباد ءَ مزن وزیر عمران خان ءِ راہشونی ءَ شور ءُ سلاہی دیوانے جم دارگ بوتگ کہ ایشی ءِ تہا تہی کارانی وزیر شیخ رشید ءُ شنگکاری ءِ وزیر فواد چوہدری ءُ ایدگہ سیاسی راہشوناں بہر زرتگ۔ مزن وزیر عمران خان ءَ سینئر راہشون مزن وزیر کارگس ءَ لوٹائینتگ کہ ایشانی تہا اسد عمر، شیخ رشید ءُ شنگکاری ءِ وزیر فواد چوہدری ہوار اَنت۔ تحریک عدم اعتماد ءِ درگت ءَ مزن وزیر ءَ گوں وتی ہمراہاں گند ءُ نند برجاہ داشتگ۔ کراچی ءِ دمگ گلشن اقبال ءَ شانتی نگر ءِ نزیک ءَ کچی آبادی ءَ کڈکاں آس لگتگ۔ آس لگگ ءَ چار چک ءُ یک زالبولے بیران بوتگ۔ چاریں چک ءِ برات گوار بوتگ اَنت۔ بیران بوتگیں چکانی عمر 4 سال ءَ بگر داں 12 سال بوتگ۔ پولیس ءِ ردا آس لگگ ءِ سبب زانگ نہ بوتگ۔ ہزانگ ءِ بنجاہی وزیر شوکت ترین ءَ گوشتگ کہ گوں I am F ءَ مئے گند ءُ نند سرجم بوتگ ءُ مروچی آیانی پسو آیگی اِنت۔ مردم ڈرائنگ روم ءَ نشتگ ءُ دروگیں ہال شنگ کناں۔ ما معیشت ءِ گہتری ءِ بابت ءَ I am F ءَ سرپدی داتگ۔ اپسوس پاکستان ءَ نوکیں سروے رپورٹنگ شنگ کتگ۔ رپورٹ ءِ ردا 44 درسد پاکستانی ءَ مزن وزیر عمران خان ءَ صلاح داتگ کہ تحریک عدم اعتماد ءِ مقابلہ ءَ مکن ءُ استعفی بداں۔ 33 درسد مہلوک ءَ گوشتگ کہ عمران خان تحریک عدم اعتماد ءِ مقابلہ کنان ءَ سوبمند بیت۔ 42 درسد مہلوک ءِ گوشگ اِنت کہ عمران خان تحریک عدم اعتماد ءِ ووٹنگ ءَ بے سوب بیت۔ امریکی صدر جو بائیڈن ءَ روس ءِ صدر ولادیمیر پیوٹن جنگی مجرم قرار داتگ۔ دومی نیمگ ءَ روسی صدر پیوٹن ءَ گوشتگ کہ من ءَ امریکہ ءِ جنگی مجرم گوشگ ناقابل قبول ءُ ناقابل معافی اِنت۔ اے بیان انچیں ملکے ءِ سروکے ءَ داتگ کہ آیانی جند ءِ بمب گواری ءَ دنیا ءِ تہا لکھانی حساب ءَ مردم مرتگ اَنت۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل ءَ افغانستان ءِ you N mission ءِ پہ دگہ یک سالے تجدید کتگ۔ در ملکی خبر ایجنسی ءِ ردا اقوام متحدہ ءِ سلامتی کونسل پہ افغانستان ءَ you N mission ءِ تجدید کنگ ءِ قرارداد گوں 14 ووٹ ءَ منظور کنگ بوتگ۔ روس ءَ سلامتی کونسل ءِ ووٹنگ ءَ بہر نہ زرتگ۔